Rahmanirrahim ve ulati gere bêje etaf ser illa isma site etaf ser mansub ew jî nasbe kesrê. Tamam. Ve ne illa ulati ew jî jî asê derketiye و ما جاء بألف وتاء مزيدتين وتجمع تاء مزيدة. Neresi? أو تجمع تاء مزيدة مصيباتين عائداتين شبه. Tamam. و ما سمي به منهم أو شيء بين أفضاين بي جولاتو وش إيه تجمع تاء مزيدة يعني مثلا أولاتو بنابيكي إيه جمع التاء مزيدة مثل مصيباتو بنابيكي وانا جي شخصية دركتنه. Tamam. Peki vana çoğana fenso bir kesreti. Vana masud bin bir kesre. Tamam. Tamam. نحو خلق الله السماوات وخلق فعل سماوات مفعولة نصبه بكسره. Neresi? اصطفى البنات يعني أي اصطفى البنات همزة استفهامية أصلا اصطفى بابي اجتماع اصطفى اصطفى ففي صادق البطيب يبطي. Hı, طيب tamam. بناتي مفعول به نصبه كسره. فهمت كيف؟ Neresi? الباب الرابع مما خرج عن الأصل فاتنودي. Neresi? باب چهارە ئێژ ئەسێ دەرکەتنێ مارجون بێ بألف وتاء مزيدتين اكتجام بكم بالتاء زايدة كهنداتين وزينباتين وكفانا. Tamam. فإنه ينصب بالكسرة موصول الكسر نيابة عن الفتح جرى فتحه. تقول رأيت الهنداتي فأنا مفعولة Neresi? نصب بكسره والزينباتي حتى سرية. قال الله تعالى خلق الله السماوات نوري. Neresi? فالسماوات مفعولة. اصطفى البنات أي اصطفى البنات فالبنات مفعولة اصطفى نصب بكسره. Neresi? Demek ki nasbu ceram kese. Yani اوج اصل دركتي ها تنسبه دا دركتي. Neresi? دوست جري ده شو جرى اصل كسبه. Neresi? وحصتم ضمه. بس فاما في الرفع والجر رفع جري اصلي جي اصلي نسبه ده اصلي دركتي. رفع جري ده فإنه على الاصل جرى اصلي. فهمت كي؟ Neresi? تقول جاءت الهندات ماذا رفع الضمه فترفعه بالضمه المفروض كيف ضمه مررت بالهندات يرحمك الله. فماذا ومجوره جراي كسه فتجره بالكسه. Neresi? مفهوم؟ ولا فرق بين أن يكون مسمى هذا الجمع مؤنثا بالمعنى ميزا ما قول جمع بألف تاء مزيدة ابن شمر يقول شو قاصد في فرق تنش خوازي برا مسمى في جمعي اك في جمعي مجر دانية خوازي برا مؤنث بمعنى خدا وكا هندو هندات فينا في بيركاي. Neresi? أو بتاج فورا منسي بتاي تنبه وكا طلحت وطلحت طلحت نم نم زلامه. Neresi? زلامه جي أما بألف تاء تمام جمع ألف تاء تمام. أو بتاي والمعنى جي خوازي برا مؤنث هم بتي هم بمعنى تف وكا فاطمة وفاطمات مفردة فاطمات جمعوي فاطمات. Neresi? أو بالألف المقصودة خازي برا بألفا مقصورة بمرسي بألفا مقصورة مقصورة به مؤنثة بألفا مقصورة به ألفا مقصورة أو بشيء همزة تنين. Neresi? كحبلا وحبليات. أو الممدودة خازي برا مؤنثة بألفا ممدودة أو بشيء همزة هي وقع صحراء جمع ألفا صحراوات. أو يكون مسماه مذكرا خازي برا مسماه مذكر به إيه ما في جمع جيرانية مذكر به بألف تابع للفاء مزداد تسانس بكسره كإسطبل وإسطبلات فإسطبل آخره. Neresi? إسطبلات جمعوية مثل بألف تابع تسانس بكسره حمام حمامات حمام شو حمامة؟ Neresi? لو حمامات جمعوية. وكذلك لا فرق عين فرقتنا بين أن يكون قد سلمت فيه بنية واحدة قصدي بنا واحدة براتها صالم صالم به كضخمة وضخمات إذا ضخمة ضخمات وصالم ننه. Neresi? حرف أول حركة دي أو ده ساكنة عين ضخمات جواره. Neresi? أو تغير شيء دقيش بقى وكا سجدت مفرد سجادات إذا جيم فيها فتحة. Neresi? بجمع مكسرة يعني بالتاء مكسرة. Neresi? وكا جمع منسي سالمة مكسرة. حبلا بإذا بألفة حبليات جمع ده ألفة بيجي. Neresi? أو حبلية أو ياء، من قلبه جي ألفة حبلاية. Neresi? صحراء صحراوات مثل همزة قلبية واوية يعني جمع مكسرة. Neresi? تمام. Tamam. مثل ألا يرى أن الأول يعني بيجي قيفانا، بينا واحدة تشكيك وأري. هو أي أول مسألة سجدات متحرك وسطه ورتاي حركة اللي بيد الجمعية ده. Neresi? سجدة سكونة سجدات حركة دي. والثاني قلبت ألف ياء بس حبلا حبليات يي. والثالث قلبت همزته واو بس الصحراء بيا صحراوات. Neresi? نور يعني دمكي نمك نأونها نا جمعي سالم تف جمعي مكسر. Neresi? تمام. Neresi? ولهذا جبوك فرقتنا يعني جمع الف تاء ب الف تاء مزيده ب نصب يتب كسره خوازي برا جمع مؤنث ب خوازي برا جمع مذكره ب خوازي برا جمع سالم ب خوازي برا جمع مكسر ب جبو في قاسي عدلت عن قول اكثرهم بدرج قلنا قالك نحويا بردا واندغو چه جمع المؤنث السالم واندغو جمع مؤنث سالم. Neresi? Peki بدرج او منغو جمع مؤنث سالم وهن جوان مؤنث وكي صبلات وهن جوان شكون ناس برجال يكون سالم. Neresi? إلى أن قلت مجو الجمع بالألف والتاء. شما مريكير لأعم جمع المؤنث وجمع المذكر وما سلم فيه المفرد وما تغير. Ji bo ku ez am bikim têxim binî hem cema muennesa hem cema muzekera hem ê ku mufredê salam maye ê hem ê ku têya dengşî bûye. Yanî bûye mukesser. Tamam. Tabi îca wanê ku dibêjin ê wan jî sehîh e. Yanî gotina wan ne ku yanîş e. Ew çimkî gaye wan bi cema muennesa ji xwe ew ê qest dikin. Dibê gaye me bi cema muennesa yanî macmû elfê bi tay mêzê. Dibê qesta me pê ew e. Ji bo ku galib cema muennesa ne jî navê dibin cema muennesa. Tamam. Ji xwe ku ya tenê qest bike ji xwe nabe. Ve qeyetul elîfe ve ta'i bi ziyadeti bi ku elf ta'i mezîde liyexruce nehw beyt ve ebyat. Mêze beyt. Ka teya wî zêde ye? Teya wî ne zêde ye eslê kelîmê ye. Ev ya nasba ne bi kesê ye. Tu bêjî tê bêjî sekentu ebyaten tu nabê ebyatî. Meyt emwat meyt teya wî ne teya wî ne zêde ye eslî ye. Tê nigar bêjî emwatîn tê bêjî emwaten. Bize fe inne ta'a fîhima esliyetun. Dolayısıyla feyunsebani bil fethati alel aslî. Mensubun bil fethati wara aslî. Tequlu sekentu ebyaten hadertu emwaten. Ewe rê. Qal Allahu Teala ve kuntum emwaten fe ahyâkum mirî bûn we sax kir. Mêz emwaten negotî emwatîn. Xeberê kuntum be û nesba wî fethe ye. Ve kedalike nehw qudat ve guzat. Mêze li vir îja elîf zayid ew ew tê zayde ye îja ew ne zêde ye. Elîf ne zêde ye. Mêze fe inne ta fî me we în kanet zayideten têya qudat eslê qudeye tune. Erê têya wê têya wê têya wan zayde ye. Ne werê? İlla enne el elife fî ma amel fî asli. Çima li ena muqaddem el asli. Çünkü elifa min qelbê ji aslê ye. Qey were go ela yura enne el asla qudeyetun. Esas qedeyetun e. Û dikir ji bo ku dibetê qeda ew iltibas çênebe. Weka iltibasa madî wana çênebe. Fêm dikî? Yani nutayî nusarun ve nusan ve nasaretun vê a nasaretun e. Ma dû dikin ji bo iltibasê. Yoksa esas qedeyetun e. Fêm dikî? An li gora ana qudeyetun yê mutehrik ma qed meftem qelb elfê bû qudat. Ne were? Xuzewetun wa mutehrik ma qed meftem qelb elfê bû xuzat. Mîze waw yê wî ê berê ne lam fêla wî ye. Mîze li'ennehuma min qedeytu ve xezewtu jî qeda ji qedeytuye yani ya ye xeza ji xezewtuye yani waw ye. Felemma tehereket lwaw vel ya wenfetah ma qeblehuma wextê waw yê hereke bû ma qeblehuma meftuh bû qulîbeta elîfeynî hatin qelbkirin bi di elîfa. Fêm dikî? Felîzalike ji bo wî qasî yunsebanî bil fethetî el eslî nasba wan fethayê li gor eslê. Teqûlû me raeytu qudaten we xuzaten çî te wî zêde ye ama elîfa wan ne zêde ye. Fam kir? Bes e? Wa axiru da'wana elhamdülillahi rabbil alemin.